وعلیکم السلام۔ مختصر جئی حاضری، کافی ٹائم تھی ڳئے کہ غزل دے میں کجھ شعر کہ توڑے بندہ پتھر دے وانگوں ہے، توڑے بندہ پتھر دے وانگوں ہے، دل تاں تتلی دے پر دے وانگوں۔ واہ واہ۔ توڑے بندہ پتھر دے وانگوں ہے، دل تاں تتلی دے پر دے وانگوں ہے۔ اور ساݙا نیلے گگن دے سندھڑے وچ، ساݙا نیلے گگن دے سندھڑے وچ، واہ واہ۔ گھر گھرینی دے گھر دے وانگوں۔ بہت اچھے۔ مشکور بھائی، کیا بات۔ ساݙا نیلے گگن دے سندھڑے وچ، گھر گھرینی دے گھر دے وانگوں ہے۔ اور محبت، غم، وچھوڑا، درد کوئی شے ہے۔ واہ واہ۔ شفیق بھائی، توجہ چاہساں کہ محبت، غم، وچھوڑا، درد کوئی شے ہے، جیڑھا ساݙا ہے چہرہ زرد کوئی شے ہے۔ بہت اچھے۔ محبت، غم، مہربانی، کہ محبت، غم، وچھوڑا، درد کوئی شے ہے، جیڑھا ساݙا ہے چہرہ زرد کوئی شے ہے۔ میکوں دھوکا یا غم کوئی ٻیا ملسی، میکوں دھوکا یا غم کوئی ٻیا ملسی، میݙے ودھدے ویندن ہمدرد کوئی شے ہے۔ واہ واہ۔ میکوں دھوکا، مہربانی، کہ میکوں دھوکا یا غم کوئی ٻیا ملسی، میݙے ودھدے ویندن ہمدرد کوئی شے ہے۔ اچھا اے عشق تاں بھا ہے مگر میݙا، اچھا اے عشق تاں بھا ہے مگر میݙا، بدن تھیندا ویندا ہے سرد کوئی شے ہے۔ واہ واہ۔ واہ واہ مشکور بھائی، واہ واہ واہ۔ مہربانی، کہ بدن تھیندا ویندا ہے سرد کوئی شے ہے۔ شعر ݙیکھو کہ میݙا جے پتر باغی ہے تاں کیا تھی پئے۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ میݙا جے پتر باغی ہے تاں کیا تھی پئے، قبیلے دا چلو کوئی فرد کوئی شے ہے۔ واہ۔ میݙا جے پتر باغی ہے تاں کیا تھی پئے، قبیلے دا چلو کوئی فرد کوئی شے ہے۔ اور جیڑھا مشکور عاشق ہے تیݙے ناں دا، جیڑھا مشکور عاشق ہے تیݙے ناں دا، قلندر، رند، مومن، مرد کوئی شے ہے۔ اور اوکھے ویلے پیا ضرورت ہے، اوکھے ویلے پیا ضرورت ہے، میکوں لڳدے خدا ضرورت ہے۔ واہ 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 واہ۔ اوکھے ویلے پیا ضرورت ہے، میکوں لڳدے خدا ضرورت ہے۔ ہر بلا ہے میݙے تعاقب وچ، میکوں ماء دی دعا ضرورت ہے۔ ہر بلا ہے میݙے تعاقب وچ، میکوں ماء دی دعا ضرورت ہے۔ لوڑ پووے تاں آ کے ملدا ہے، اے محبت ہے یا ضرورت ہے۔ واہ واہ۔ کمال شعر ہے۔ لوڑ پووے، مہربانی، کہ لوڑ پووے تاں آ کے ملدا ہے، اے محبت ہے یا ضرورت ہے۔ اور یار جیندا وی تیں جھیاں ہووے، یار جیندا وی تیں جھیاں ہووے، اوکوں دشمن دی کیا ضرورت ہے؟ کہ یار جیندا وی تیں جھیاں ہووے، اوکوں دشمن دی کیا ضرورت ہے؟ تیݙا ہووݨ ایویں ضروری ہے، جیویں آب و ہوا ضروری۔ واہ واہ۔ مشکور بھائی، کیا بات۔ اور ایویں ݙو شعر دی غزل دے کہ ہݨ سمجھ ڳیا ہاں میں دعا دا واسطہ۔ واہ، کیا خوب ہے۔ ہݨ سمجھ ڳیا ہاں میں دعا دا واسطہ، خدا دے آ ویندے اڳوں خدا دا واسطہ۔ ہائے ہائے۔ خدا دے آ ویندے اڳوں خدا دا واسطہ۔ اور تیݙا میݙا ہے واسطہ سڄݨ ایویں جیویں، تیݙا میݙا ہے واسطہ سڄݨ ایویں جیویں، گلاب، خوشبو، روشنی، ہوا دا واسطہ۔ واہ، واہ، واہ۔ گلاب، خوشبو، روشنی، ہوا دا واسطہ۔ اور تسا تسا ہے ہر بشر، تسے دی تس مٹا۔ واہ، واہ۔ تسا تسا ہے ہر بشر، تسے دی تس مٹا۔ تیکوں خدا امام کربلا دا واسطہ۔ واہ، واہ۔ ہائے، ہائے۔ تسا تسا ہے ہر بشر، تسے دی تس مٹا۔ تیکوں خدا امام کربلا دا واسطہ۔ قدم قدم تے آ ویندن میݙیاں بغاوتاں۔ واہ، واہ۔ قدم قدم تے آ ویندن میݙیاں بغاوتاں۔ قدم قدم تے ہے میݙی انا دا واسطہ۔ واہ، واہ۔ اور قریشی صاحب شعر ݙیکھو کہ اڳوں کیویں وسر ونڄاں ہے او جو زندگی۔ اڳوں کیویں وسر ونڄاں ہے او جو زندگی، او بے وفا دے نال ہے وفا دا واسطہ۔ واہ، واہ۔ واہ، واہ، مشکور۔ معذرت کہ شفیق بھائی فرمائش کیتی ہے کہ بیکھر کھجاں چݨدے راہسن، ساوݨ گجدا راہسی۔ بیکھر کھجاں چݨدے راہسن، ساوݨ گجدا راہسی۔ موسم انت بدلدے راہسن، چرچا سئیں دا راہسی۔ واہ واہ۔ اور تیݙی سک جے ایویں رہ ڳئی، دریا سکدے راہسن۔ تیݙی سک جے ایویں رہ ڳئی، دریا سکدے راہسن۔ ݙیکھیں ساݙے اکھیں والا رستہ واہندا راہسی۔ اور مٹی کڈھݨ لال نہیلے نال مدھاݨی جے تئیں۔ مٹی کڈھݨ لال نہیلے نال مدھاݨی جے تئیں، او تئیں ساݙے جھوکیں اتے دھنولا دھنولا راہسی۔ واہ واہ۔ اور جنج دی روٹی ڳولݨ سانگے سمجھ نی آندی کے تئیں۔ بہت خوب۔ جنج دی روٹی ڳولݨ سانگے سمجھ نی آندی کے تئیں، کالیں سڑکیں اتے ساݙا سائیکل بھڄدا راہسی۔ ہائے۔ مہربانی کہ جنج دی روٹی ڳولݨ سانگے سمجھ نی آندی کے تئیں، کالیں سڑکیں اتے ساݙا سائیکل بھڄدا راہسی۔ میݙا قد تے بابے سئیں دا قد اے ہکو جیݙا۔ میݙا قد تے بابے سئیں دا قد اے ہکو جیݙا، لیکن میݙے بابے سئیں دا پٹکا اچا راہسی۔ واہ واہ، بہت اچھا۔ واہ مشکور بھائی، واہ واہ۔